السلام عليكم ورحمة الله. مرحبا بكم التلاميذ الكرام في هذا الفيديو. إذا في هذه الحصة غادي نشتغلوا على ك 5. دونك في هاد لي زيكواسيون اللي كيعطيونا هنايا، دونك هادو سو فورم ديدونتيتي روماركابل، يعني على شكل متطابقة هامة. حنا كنعرفوا بأن A plus B le tout au carré est égal à A au carré plus 2AB plus B au carré. D'accord. Donc هاد لا فورم اللي عندي هنا هي المعادلة اللي كتكون عندي. دونك ها هي A au carré، هنايا عندي 25x au carré. دونك غادي خصني نرجع 25x au carré sous forme de A au carré. نورمالمون ستكون عندي هنايا 5x le tout au carré. داكوغ، لأن عندي 25. مزيان. هنايا عندي 2 fois A fois B. دونك هاد 30x خصني نردها 2 fois A fois B. و B au carré هنا عندي 9، إذا خصني نرجعها على شكل B au carré اللي هي tout simplement 3 au carré. دونك 9 غتولي هي 3 au carré. داكوغ، مزيان. 3 أس 2. مزيان. هنا نفس الشيء، هنايا عندي A au carré x au carré. دونك هنايا هاد لو بروميي تيرم الحد الأول ما عنديش فيه مشكل. غادي ندوز للموان 6x، خصني نردها على شكل موان 2 فوا A فوا B. إلا كانت عندي هنايا موان ليدونتيتي، إلا كانت عندي A موان B، إلا كانت عندي هنايا موان كتكون عندي هنايا موان. داكوغ، مزيان. ألوغ هنايا عندي موان 6x. دونك موان 6x هي موان 2 فوا 3x فوا 3 فوا x. 9 سي 3 على بيسونس 2. مزيان. إذا دابا شنو غادي ندير؟ خصني نفاكتوريزي. دونك من لهنايا لهنا شنو كندير؟ من لهنا لهنا كنفاكتوريزي. صافي، كنفاكتوريزي. معنى كنفاكتوريزي يعني كنعمل التعميل. صافي، دونك التعميل. مزيان. إذا هنايا خصني نعمل هاد ليكواسيون، باش يلاه نلقى الحل ديال هاد المعادلة. مزيان. إذا دابا هنا عندي x au carré. مزيان. دونك هي x au carré moins 2 fois x fois a. هنا a au carré plus 2 fois a fois b. دونك هادي هي a، x هي a. دونك 2 fois x شحال بقات ليا باش نوصل لموان 6x؟ دونك موان 2 fois x هي موان 2x. شحال فاش غادي نضرب موان 2x باش تعطيني موان 6x؟ تو سامبلومون فوا 3 فوا 9 اللي هي 3 على بيسونس 2. داكوغ، مزيان. دابا راه بانت شنو عندي؟ ها ال a x هي ال a. داكوغ، ها هي x هي ال a. داكوغ، وفين هي b؟ b هي 3. داكوغ، ها هي b هي البي. داكوغ، مزيان. إذا دابا غادي نفاكتوريزي. دونك غادي نرجع على شكل a موان b لو تو او كاري. دونك فين هي ال a؟ ها هي ال a اللي هي x موان b شحال هي 3 لو تو au carré est égal à 0. est égal à 0. مزيان. دونك هنا شنو كيسينيفي؟ كيعني بأن x moins 3 est égal à 0. صافي. Alors x signifie que يعني أن x moins 3 est égal à 0. Alors x est égal à 3. Donc فاش كنديبلاسي moins 3 vers le deuxième rang, quand changer le signe. Alors la solution de cette équation est 3. داكوغ، مزيان. غادي نجيو لهنايا. هنا عندي 25x au carré. نورمالمون خصني نكتبها على شكل a au carré. دونك هاد الشكل ماشي هو هاد الشكل اللي عندي هنايا. داكوغ، دونك شنو خصني ندير؟ هاد 25 خصني نكتبها سو فورم دون بويسونس على شكل قوة. مزيان. إذا 25 هي 5 au carré fois x au carré. داكوغ، بلوس هاد 30x. دونك راه باينه شكون هي ال a. ال a راه هي 5x، لأن 5x le tout au carré. D'accord, عندهم même puissance. Vous savez, deux puissances ont le même exposant. D'accord, مزيان. Alors plus 2 fois a fois a. a هي 5x fois 5x fois 3. لأن 9 donc 9 c'est 3 à la puissance 2. Donc b هي 3 fois b.
لأن 2 fois 5x fois 3 est égal à 30, 30x plus 3 à la puissance 2 est égal à 0. D'accord? Alors, 5x plus b, شحال هي b؟ donc هذه هي b هي 3 والa هي 5x, donc a au carré plus 2 fois a fois b plus b au carré plus 3 de tout à la puissance 2 est égal à 0. donc راني عملت صافي مزيان. qu'est-ce qui signifie que 5x plus 3 est égal à 0. D'accord? Signifie que 5x plus 3 est égal à 0. Donc, l'exposant, ne me dérange pas. Ça fait? Donc, il a qu'un hada. Donc, on a l'égalité 0. Donc, je connais qui ça 0. Donc, 5x plus 3, ça 0. Donc, 0 à la puissance 2, c'est 0. Alors, 5x est égal à moins 3. D'accord? Tout x est égal à moins 3 divisé par 5. La solution de cette équation est moins 3 sur 5. إذا كنتمنى لكم التوفيق والنجاح. حاولوا تعاودوا هاد ليكزارسيس، حاولوا تشوفوا لي زيكواسيون وخدموهم بلا ما تعاودوا تشوفوا الفيديو، وقارنوا لا سوليسيون اللي درت لكم في الفيديو مع لا سوليسيون اللي عندكم. إذا بالتوفيق لكم جميعا، وإلى فيديو قادم إن شاء الله. السلام عليكم.